یعنی تقریباً 65 لاکھ زیاد پیسہ ہے اور یعنی ساعت 20 لاکھ. صبر کوکارن کوٹن او سو ایک اجازت دیں. وعلیکم السلام ورحمۃ اللہ. آقا فرمایید صندلی است بیار. السلام علیکم. آقا آئیے وہی تشریف رکھیے کہیں شیخ صاحب شیخ از داخل گلستان آقای علی عباس علی عباس از نسل آباد کم در پس باین فوتوگرافر شهری آقای فیلم آقای الله اینجا فقط ڈالر که است کم بلند بود نه اصلا این پیش ڈالر کم پس باین کم پس باین کی بدل ڈالر رو تو من جمال جان یعنی پھر راست آجی آقا ڈالر هم هستن؟ $138 رکھو. میگه تومان چی؟ 138 ڈالر. دلار میکنه ما جنازه بالا تومان چی 12 میلیون یک حاجی آقا تومان چی 12 میلیون یک تومان 12 $7,000 جدا یک 12 میلیون اور 780,000 87,000 جدا ہے. تو کنسولگری ایران هم دیم خود آقای هاشم خانه فرنگ ایران خانه فرنگ ایران شیخ ولایت صاحب پرایز بوند چه میکنید؟ اور این امانت که مردم برای ایران داده بود این تحویل داده هم دیمو دادم 200 والا خب 5.5 صدی از دادن 1 صدی یازدهشن صدی. خب اعوذ بالله من الشیطان اللعین الرجیم اعوذ بالله من الشیطان اللعین الرجیم بسم الله الرحمن الرحیم و به نستعین وهو خیر الناصر المعین. ہمارے ہمسایہ ملک جمہوری اسلامی ایران کے اوپر 2 ظالم حکومتوں نے حملہ کیا اور میں سلام پیش کرتا ہوں اس قوم کو جن کے عظیم رہبر کو جو نہ صرف ان کا رہبر بلکہ تمام مسلمانوں کا رہبر بلکہ پوری انسانیت کا رہبر تھے ان کو شہید کر دیا گیا. اور میناب کے سکول پر بھی حملہ ہوا جس میں تقریباً 200 کے قریب بچیاں شہید کر دیے گئے. اس کے علاوہ بہت سارے زخمی ہیں شاید 300-400 تک شہداء اور زخمیوں کے تعداد وہاں بنتے ہو. اس سخت گھڑی میں پاکستان کے کونے کونے سے اور کوئٹہ میں بھی مومنین نے یہ اصرار کی کہ چندہ جمع کر دیا جائے گا. چونکہ الحمدللہ یہ امام رضا علیہ السلام کا ملک ہے. امام نے ہر طرح سے اس ملک کا خیال رکھا ہے اور الحمدللہ ہر طرح سے ان کے پاس امکانات موجود ہیں. لیکن پھر بھی اس سخت گھڑی میں مومنین کی اس جذبے کو سلام جس جذبے کے تحت مومنین آئے اور پھر انہوں نے اپنے نقد اور جواہرات کی صورت میں اور کچھ سامان جو پیش کیے ہیں ہم نے ان کو جمع کیا. اور آج جناب آغا سعید ابو الحسن میری جو ڈائریکٹر ہے خانہ فرنگ جمہوری اسلامی کا ان کی خدمت میں فارسی میں بھی عرض کروں گا کہ یہ صرف اور صرف غریبوں کے لیے ان غریبوں کے لیے جن کو اس جنگ میں صدمہ برداشت کرنا پڑا جن کے گھر خراب ہوئے جن کے چولہے چلانے والے شہید کر دیے گئے جن کے بچے شہید کر دیے گئے جن کو ضرورت ہے. یہ کسی اور مقصد کے تحت نہیں ہے فقط اس غریبوں کے لیے جنہوں نے جنگی صدمات برداشت کیے ہیں. میں
آپ سب دوستوں کے سامنے میڈیا جو یہاں پر تشریف فرما ہے اصحاب میڈیا کی خدمت میں عرض کروں گا کہ جتنے بھی ہمارے پاس روپوں کی صورت میں جمع ہوئے ہیں وہ سب کے سب 65,03,190 روپیہ جمع 15,000. 65,03,190 روپیہ اور مزید 15,000. یہ نقد $138 ہے امریکن ڈالر اور 12.5 ملین تھمن بھی ہے. 12.5 ملین تھمن بھی ہے. 7,87,000 تھمن مزید بھی ہے. اور پرائز بانڈ کی صورت میں جو ہمیں ملے ہیں 10 200 والے پرائز بانڈ، 10 200 والے پرائز بانڈ اور 5 750 والے، اور اسی طرح سے 1100 والے پرائز بانڈ ہمیں ملے ہیں. جواہرات میں جو قابل ذکر ہے 18 سونے کی انگوٹھیاں، مختلف ہے، چھوٹے بھی ہیں اس میں بڑے بھی ہیں، اور عام انگوٹھی پہننے کے لیے جو سونے کے نہیں ہے ان کی تعداد 5 ہے. گھڑیاں جو ہمیں ملی ہے گھڑیوں کی تعداد 5 ہے، اور اسی طرح سے 2 گلے کے ہار بھی ہیں، اور اسی طرح سے 3 نگینے ہیں، قیمتی پتھر جسے کہا جاتا ہے نگینے، ان کی تعداد 3 ہے، اور بالیاں 3 جوڑے، سونے کی جو بالیاں ہیں 3 جوڑے ہیں. چاندی کے جو بالیاں ہیں وہ 4 جوڑے ہیں. چاندی کی جو بالیاں ہیں وہ 4 جوڑے. اسی طرح سے ہاتھ پہ جو باندھا جاتا ہے زیور کی صورت میں اس کی تعداد 2 ہے. اور اسی طرح سے ایک ایسی چیز جس کو ہم ہمارے دوستوں نے آپس میں اس کو سمجھنے کی کوشش کی. بعض نے کہا کہ یہ ناک میں ڈالنے والی کوئی چیز ہے جو سونے کی ہے، یہ بعض نے کہا کہ شاید یہ وہی ایک بالی ہو لیکن اس کا ایک جوڑا نہیں ہے، یعنی ایک اس کا پہلو ہے اور دوسرا غائب ہے. یہ وہ چیزیں ہیں جو مومنین کوئٹہ کی جانب سے اپنے برادر ملک اسلامی ملک کی خدمت میں تقدیم کر دیا جاتا ہے. امید ہے کہ انشاءاللہ یہ قبول ہو اور اللہ کے بارگاہ میں اور ہمارے بھائیوں کے دل بھی ہماری طرف معطوف ہو جائے اور اتحاد وحدت اور یگانگت کا ایک ثبوت ہو، اور انشاءاللہ ہم سب اور پوری انسانیت آہستہ آہستہ قدم بقدم زمینہ سازی کرتے ہوئے امام زمانہ اللہم صلی اللہ محمد وآل محمد کے لیے کہ عالمی حکومت کے لیے انشاءاللہ زمینہ ساز بن سکے. والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اللہم صلی اللہ محمد. بسم الله الرحمن الرحیم. من قبل از همه چیز از دولت و ملت پاکستان تشکر میکنم و بالاخص ویژه از مردم شریف ایالت بلوچستان و خاصتر مردم شهر کویت و مؤمنین عزیزی که در بخش‌های مختلف وقت گذاشتن بابت جمع‌آوری تا وقتی هر چی که در زندگیشون داشتن و واسشون میرسید کمک کردن. تشکر ویژه‌ای عرض میکنم و همچنین از برادر عزیزمون امام جمعه محترم شیعیان شهر کویت حضرت ولیت الاسلام و المسلمین آقای موسوی و علمای عزیزی که بهشون همکاری کردن و این جمع‌آوری کمک‌ها رو خودشون انجام دادن. مستحضر هستید که جمهوری اسلامی ایران از هیچ دولتی و از هیچ جایی درخواست کمک نکرده است، برعکس دشمنان، ولی کمک هایی که مردم مسلمان کشورهای مختلف بابت همدلی و همراهی و به حال وظیفه شریک خودشون دونستن اهدا کردن و به جمهوری اسلامی ایران به نمایندگی های ما رد نکردیم و ممنون و تشکر میکنیم از همشون و انشالله که قبول حضرت حق قرار بگیریم. sehr sehr teşekkür. Acaba bu dua agar kadın
بسم الله ما تفضل حضرت بسم الله. اعوذ بالله من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحیم. همونطور که همه ما خبر داریم که بله اسلامی ملک امام رضا علیه السلام ایران اسلامی دو بظاهر خود را سوپر پاور موقع سوپر پاور در نظام هستی فقط یک هستی او الله هست جل جلاله، دیگه هیچ کس سوپر پاور نیست. اینا برای خود را سوپر پاور نامیدن و باز حمله کردن و سلام است این قوم را که با مردانگی و با شجاعت 40 روز در بهترین انداز مقابله کردن، بلکه دست برتر پیدا کردن الحمدلله. اول کار که شد در روز اول جنگ یک کلان شخصیت را که او تا کلان شخصیت فعلا در من جهان اسلام بلکه در کل بشریت همچنین کلان شخصیت بعد از امام معصوم علیه السلام مونده داریم. او جناب حضرت عطیه العظمی سید علی خامنه‌ای حسینی رضوان الله تعالی علیه است. اونا شهید شدن و بچای اسکول را دخترای ریزی اسکول را بلش حمله کردن، نزدیکای 200 نفر از اونا به شهادت رسیدن، بسیارشان هم زخمی هستند و همین حالات که پیش آمدن برحال از طرف مؤمنین بسیار بلزم و اصرار شد که شما برنامه جمع کردن کمکار شروع کنید. با وجود که ما اهل درس هستم، زیاد مصروفیات درسی و علمی دارم، باز ما دوستارا که اینجا ما نام بگیرم از جناب صدر محترم کوثر ویلفیر سکاوتس کوثر سکاوتس اند ویلفیر سوسایتی آقای محمد مهدی و همچنین از برادر بسیار عزیز و که در این سلسله زیاد زحمت کشیدن آقای عمران علی و از علمای بزرگوار جناب آقای شیخ غلام حسین وجدانی امام جمعه و همچنین امام جمعه محترم و جناب آقای شیخ علی حسین حسینی و همچنین جناب آقای شیخ ولایت حسین و جناب دیگر آقایانی که زحمت کشیدن و تشریف آوردن و آقا سید احمد موسوی تشریف آورده بودن، بزرگان دیگه هم تشریف آوردن. واقعا مردم دل کل کرد الحمدلله. استعداد مطابق استطاعت از خود خواهد که تقریبا داشتن جمع کردن آوردن دادن که عرض کردیم نزدیکای ما بگو برای چون فارسی زبان هم برایشون مقدار پولی که جمع شده 65 لک روپیه و 3190 65 لک و 3190 روپیه همراه 15000 دیگر و 138 دلار 12.5 میلیون تومان است. 787,000 تومان دیگه است. پرایز بوند که در پاکستان رواج داره، شاید در کشورهای دیگه خیلی متعارف نیست. پرایز بوند که اونا مثل پولی نقدی است، چندان فرق نداره، هر وقت میتونه اون کس کش کنه تبدیل کنه. تعداد پرایز بوند 2 دانه 200 روپیگی است، 5 دانه 750 روپیگی است و 11 دانه 100 روپیگی است. علاوه زی زیوراتی که تحویل شده 18 دانه انگشتر طلای و 6 دانه انگشتر ساده است. گڑی ساعتی دستی که موگه 5 دانه است. گردن بند طلا 2 عدد است. نیگینه 3 عدد است. گوشواره طلا 3 جفت است. نخره گوشواره نخره 4 جفت است. دستبند نخره 2 عدد است و یک چیزی که دازرگی موگه چرگلبینی مو را متفاوتی و یا یک تخپای از این گوشواره است. اینا علاوه زی اوون است که قیمت تقریبا 1 لک است. دیگی میسی است و ترماس است که اونا چون که حالا در اتاق جای نموشده اونا دبرو دوستان از اونا فیلم میگیرن. یعنی امروز بغیر یک سر سوزن کم و بیش مورد خدمت آقای سید ابوالحسن میری حفظه الله که ریاست خانه فرهنگ جمهوری اسلامی ایران در کویچه را به عهده داره. در خدمت از ما در جلوی از برادران اصحاب میدیا اینا را تقدیم کردیم که انشاءالله برای همه مؤمنین ما دعا کنیم که خداوند از اونا بحثن وجه را قبول بفرماید. اول ما شکری از این مؤمنین را
منم که ادامنم که ماشاءالله بسیار دل کول کرد، بسیار در کم وقت زحمت کشیدن و مزید هم الحمدلله آقای شیخ ولایت حسین جعفری در اهتمام زنات پیش یا تبنی امام مسجد ولی اصل در علمدار اونجا است. اگر یک کس که منده اونجا باز ببرا برحال شکر گزاری تمام از نایی چی اونایی که در علمدار روڈ دیدگاه آمدن و چی اونایی که در اونجا تش از طرف مسکوت از طرف آقای شیخ ولایت از طرف همه زحمت کش آقای محمد میدی صدر محترم و جناب آقای عمران علی و آقا سید محمود و دوستای عزیز و از طرف تمام از نامو مشکوری همه از ناسته و خدا برکات کو بلزنا نازل بفرمایید. اللهم صل علی محمد و آل محمد. پروردگارا کلانترین حاجت مو امیه که اسلام سر بلند بگردان. آمین. ظهور مولای مور برسان. ظهور سید و سالار مور برسان. توفیق اصلاح نفس و اصلاح معاشر و تربیت اولاد برای زمین سازی ظهور امام و مو کرامت فرمایید. دعاهای خاص و خیر آن حضرت را نصیب همه مو خصوصا انقلاب اسلامی بفرمایید. انقلاب اسلامی را در میدانهای اقتصادی، نظامی، انتظامی در هر میادین پروردگارا کامیاب و سکرو بگردان. دشمنان انقلاب اسلامی را اگر قابل نیست و نابود بگردان. امریکا اسرائیل را که جهان خوار هستند، قاتل بچای ریزه هستند در غزه اسرائیل خصوصا و امریکا که پدر ناپاک از وسط خدای یاردو را نابود بگردان. بین همه مسلمین، بین همه مؤمنین اتحاد اتفاق را زیاده بفرمایید. همدلی را بیشتر و بیشتر بگردان. آنچه خیر دنیا و آخرت است پیش بگردان. آنچه شر را اصراف و دفع بگردان. پروردگارا یا الله شهدا را خصوصا روح آیت الله العظمی سید علی خامنه‌ای حسینی رضوان الله تعالی را با اهل بیت مشهور فرما. درجاشون عالی متعالی گردان. الی ارواح المؤمنین والمؤمنات و الی ارواح الشهداء والصدیقین و الی ارواح اموات الحاضرین لا سیما روح المرحوم المغفور الشهید السعید الصالح آیت الله العظمی السید علی خامنه‌ای حسینی نهدی ثواب السورة المباركة الفاتحة مع الإخلاص والصلوات. اللهم صل على محمد و آل محمد. بسم الله الرحمن الرحیم. جی آپ کہاں سے آئے سر؟ ایالت سندھ سندھ سے؟ یک دفعه امیر نزدیکی روشتان آوردن. میده بس مو یک چیز. رای نست نه. نست چی؟ آجا کم ڈیٹیل شروع ہو آپ پھر بتا بسم اللہ. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. تمام مومنین ایالت سندھ خصوصاً دہرکی سے مومنین نے کچھ ہدیہ بھیجا ہے جو ہم یہاں پر لے کر آئے ہیں. آغائی ہاشم موسوی اور آغائی ولایت کی سربراہی میں آغائی میری کو ہم یہ تحفہ یہ ہدیہ دینے کے لیے آئے ہیں اور تمام مومنین کی طرف سے ہم سلام بھی جو ہے وہ پیش کر رہے ہیں اور خصوصاً رہبر معظم سید علی خامنہئی کی اس جان ساز جو ہے شہادت پر ہم تسلیت مومنین کی طرف سے اور ہماری طرف سے ہم پیش کرتے ہیں. اور یہ مختصر ہدیہ جو 3,26,000 پر مشتمل ہے جو ہے تو ایک قطرے کی مانند لیکن ہم یہاں پر لے کر آئے ہیں. ہو سکتا ہے کہ یہ ہمارا قطرہ بھی اس سمندر میں جو ہے وہ قبول ہو جائے انشاءاللہ. بسم اللہ الرحمن الرحیم. میں خاص طور پر درکی کے مومنین کا اور خصوصاً جناب علامہ علی عباس کا شکریہ ادا کرتا ہوں کہ باوجود کہ اندرون سندھ اور اندرون بلوچستان کے مومنین کافی حد تک غربت کے شکار ہیں پاکستان کے موجودہ صورتحال میں اس مہنگائی میں، لیکن ان کے جذبوں کو اور ان کے اس انفاق کے اور اثار کو میں سلام پیش کرتا ہوں اور ان کا شکریہ ادا کرتا ہوں. امید ہے کہ انشاءاللہ اللہ اپنی بارگاہ میں قبول فرمائے. الہی آمین. آجا بسم اللہ. بار دیگر از ایالت سندھ این ہدیہ مختصر هست خصوصاً 3,26,000 3,26,000. 326,000. ما هم از شما و مردم دهرکی مرز فکر کنم اما بلوچستان هست و زحمات شما علما و مردم شریفی که اونجا وجود دارن و با عشق اینو هدیه کردن در حال کمکی خواستن بکنن وظیفه شرعیشون رو به مردم ایران. تشکر میکنیم و از شما هم ممنونیم. لطف کردید تشریف آوردید. انشاءالله که قبول حضرت تعالی. آقای از کویتا مومنینی که برپور تعاون کردن
یعنی مشت نمونه خروار ما یک نام شنو بگیره که ورش همه میشناسن که اگر نامی با کسی دیگر بگیرم از این بالتر هم بوده، لیکن الان ما چون که اونا را بوگیش ما نمیشناسیم. یک نفر که از کلانه از موسى شامانی میشناسی و آقا سید ناصر عباس است که سابقه می بودن. اونا 3 لک روپیه فقط یک فقره کمک از نا 3 مبلغ خداوند قبول کنه. اللهم صل علی محمد و آل محمد. اجا اینجا ببینین.